Est-ce que الجزائريين يحسوا بعضهم في ازمة كورونا هذه؟ Ah non، هذا هي la colonne هذه، هذاك la couleur ولا la colonne ولا مانيش عارف كيف، هذه هي راح تفركت الشعب complètement. الدولة على بالها واش راهي دير. Normal خايف من هذا المرض هذا كي راك هكذا في هذا؟ لا، ما يهمنيش كاع، انا ça me regarde pas. انا داير ثقة في le bon Dieu، c'est le bon Dieu la force motrice. انا déjà راني ميت، كيفاش تحوس نخاف من الموت؟ C'est pas une question، هذه c'est une réponse pour la visite. اللي حاب يموت طلب وسع. أنا عايش مع الطبة، الطبة تقول قنين، تقول قنين عندي أنا، تقول عندي قنين. أروح في الليل تشوف القنين هنا، قلت لك أروح في الليل تشوف القنين هنايا، القنين طوبات. راك عايش مع الطومبات؟ Oui، مانيش نرقد كاع. هذه هي l'Algérie، دابا مجاهد ما يتحمل، ما تزيدوش موراي ويما مجاهدة. راني عايش. Il n'y a pas de vérité en Algérie. Non, l'Algérie كاين la dictature. Non, l'Algérie كاين la dictature. En Algérie كاين la dictature. Jusqu'à la fin, jusqu'à la mort. يروح في الليل تصور طوبات في الدنيا. غربي ما يغرب ما يغرب. عندي قنين انا، اللي حب يشيل قنين يجي يشيل، يعني انا ما ربيت.